اگر نن دافتے دنیا نا تہٹی دا قرآن ءِ ہیل تتون، دا بے وفا مرو۔ بے وفائی تا دا مرو کہ اسہ ثواب کہ مسلمان آک، اسہ انسان اس تینا ابا غا برو، پارو، "ابا، کنے چاسہ، ای نا ماروٹ۔" پائے، "ملک چاوہ۔" پائے، "ابا، اسہ نیکیس کنے ایت، ای با ماروٹ نے۔" پائے، "ملک کل ءِ نے چاوہ، لیکن نیکی تننگ کپرہ نے۔" اللہ۔ اولاد ابا غا کائک، نیکی ملپک تہ۔ مہربان اماں کہ دنیا نا تہٹی کل ءِ اونا زیہا خرچ کریکہ۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے ہوغنگ اٹ۔ اللہ نا نبی بس، عائشہ ہوغسہ انت؟ پائے، یا رسول اللہ، عجیب و منظر اس خناٹ۔ اسہ نیاڑی اس بس کنے عائشہ توار کرے، عائشہ گڑاس کنے ایت، کنتو دا ارا چنا لنگڑو، ارا دانہ ہلار نن تسٹ۔ اسٹ اسے کھپ کرے، ہڑتوم آتے تس، ایلو تے کھپ کرے، دا چناک ولدا کرے، اماں، دا کھپ انگا ہلارے پدا تس اور تینا باٹی اس بورس کتو۔ انت اللہ نا نبی انت محبت اس اللہ تعالیٰ لمہ ءِ تسنے، لیکن دا مہربان انگا اماں قیامت نا دے آ انکار کرو، انکار کرو، ملکہ، مسڑکہ، کل ءِ نے چاوہ، مہر ءِ نے چاوہ، کل ءِ نے چاوہ، لیکن اینو نیکی تننگ کن کہ مشکل۔ داسہ تینا عزیز آ ہنو، سنگت آ ہنو، کل آ ہنو، لیکن جواب ملو تہ آخر کار راہی مسنے۔ انتظار ٹی اللہ پارے، اگر دہنو اسہ ثواب اس ہتوے جہنم آ راہی کیو۔ بریک اسہ بندغ اسے خن، پائے داران کاسہ، پائے دا نیکی ملتو کنے۔ پائے دا کنتو اسہ نیکی اس بچانے، اسہ نیکی اس کنتو ارے، پین نیکی اف ای تو کنا۔ اسہ نیکی ٹی چاوہ ای جنت آ ہنپرہ۔ گڑا انتئے دا نیکی ءِ نی تفر، نی تو جنت آ ہن، نی تو جنت آ ہن، ای تو ایہن ہنپرہ۔ فرمایا دا نیکی ہلیک دا خوشی آن۔ اینو دولت کہ خوش مریسہ ایلم کا، پیسہ کہ خوش مریسہ ایلم کا، قیامت نا دے آ نیکی آن انسان خوش مرو، پیسہ آن خوش مروف، درہم آن خوش مروف، خزانہ آک تننگر تا خوش مروف، اسہ نیکی آن اللہ نا مونا آن رم کرسا برے، خوشی کرسا برے کا۔ اللہ فرمائے، بندہ امر کریس؟ پا اللہ نیکی اس ہلکن، نیکی اس ہلکن بس الٹکا۔ اللہ فرمائے، دے تس نے، ہمو دے ہتبر ہرا نیکی ءِ تسنے۔ اینا دوٹی ہلیک، اللہ دا کرے دا نیکی ءِ تسنے۔ اللہ پائے، ہن کنا بندہ ہڑتوم آتے نما معاف کریٹ، ہڑتوم آتے نما معاف کریٹ۔ اے دا یقین ہرفرے، یقین ہرفرے دا میدان ٹی اینو نا دے آ خڑینک شولفن۔ اللہ نا مونان ہوغن، گناہ تا تینا کفارہ ءِ کرفن۔ اللہ، احب الصالحین ولست منهم لعل اللہ یرزقنی صلاحا۔ ای